ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، جماعت دے جید علماء کرام، خطباء عظام نے تساں احباب کوں قرآن و سنت دے مطابق وعظ سݨائے۔ اللہ سوہݨا سب دی محنت اپݨی بارگاہ اچ قبول کرے۔ اور جنہاں دوستاں نے بزم سجائی ہے، محنت کیتی ہے، خاص کر محترم خلیل چنڑ صاحب دی محنت، سرپرستی اور باقی احباب، اللہ سب کوں جزائے خیر عطا فرمائے۔ اور تساں احباب جیڑھے چل کے آئے ہو، اللہ دی رضا واسطے، دین دی محبت دل وچ رکھ کے جتھوں جتھوں آئے ہو، اللہ سوہݨا سب دا چل آوݨ قبول فرماوے۔ ہر قوم وچ اللہ تعالیٰ نے اپݨی طرفوں حجت تمام کرݨ دی خاطر اپݨا ہک نمائندہ بھیجے، جیکوں نبی آہدن، رسول آہدن، پیغمبر آہدن۔ او نبی ہوندا وی ہوں قوم دے وچوں ہا، قوم دے حالات و واقعات کے واقف ہوندا ہا۔ اور اللہ تعالیٰ اوں نبی دی ذمہ داری اور ڈیوٹی لیندا ہا کہ تساں ونڄ کے اپݨی قوم کوں جہالت وچوں کڈھو اور تساں ونڄ کے اپݨی قوم کوں تربیت کرو، سمجھاؤ اللہ تعالیٰ دی توحید، اللہ دا تعارف۔ مختلف اقوام، مختلف قومیں اچ، مختلف زمانے اچ مختلف نبی، پیغمبر، رسول آندے رہ ڳئے۔ حضرت آدم علیہ السلام توں اے سلسلہ شروع تھیا۔ کم و بیش 1,24,000 انبیاء کرام زمین تے تشریف گھن آئے اور سارے اللہ تبارک و تعالیٰ دی توحید سݨیندے رہ ڳئے۔ ڈبلنگ ٹھیک کر ہی نہیں ذرا، زیادہ ہے۔ یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ۔ سارے نبیاں دی دعوت، دعوت توحید ہئی، اور توحید والی دعوت توں بعد انہاں دا اے آکھݨ ہوندا ہا کہ اساں تہاݙی طرف نبی بݨا کے بھیجے ڳئے ہیں، ساݙی پیروی کرو اور ساݙا آکھݨ منو۔ ول جیڑھے خوش نصیب ہوندے ہن، انہاں کوں سمجھ آ ویندی ہئی، او نبیاں دا آکھݨ منیندے ہن۔ اللہ انہیں کوں عزت وی ݙیندا ہا، اللہ نے انہاں دے تذکرے وی کیتن۔ اور کئی بد نصیب ہن جیڑھے اللہ تعالیٰ دے بھیڄے ہوئے نبیاں دا مذاق بݨیندے ہن اور اللہ تبارک و تعالیٰ دے بھیڄے ہوئے نبیاں دی بات دا مذاق کرن ہا، اللہ انہاں کوں ذلیل و خوار کر ݙیندا ہا۔ ݙوہیں لوکیں دا تذکرہ اللہ نے قرآن وچ کیتے، جنہاں نے اللہ دے بھیڄے ہوئے نبیاں دی عزت کیتی، انہاں دے جنتی ہووݨ دا اور انہاں دے انعامات جیڑھے انہاں تے تھئن، انہاں دا ساریاں دا اللہ نے ذکر کیتے، انہاں دی کامیابی دا۔ اور جنہاں لوکاں نے اللہ دے نبیاں دی توہین کیتی ہے، گستاخی کیتی ہے، اپݨی مرضی کیتی نے، من مانی کیتی نے، انہاں دی سزا دا، انہاں دے عذاب دا اور انہاں دی گرفت دا ذکر اللہ نے قرآن وچ کیتے۔ ساݙے نبی کریم علیہ السلام نے وی فرمایا ہا کہ کل امتی یدخلون الجنۃ، میری ساری امت جنت وچ داخل تھیسی، الا من ابیٰ، مگر او بندہ جنت وچ نہ ویسی جیڑھا جنت وچ ونڄݨ کے انکار کر ݙیوے۔ صحابہ کرام نے عرض کیتی، اے اللہ دے نبی، بھلا کون ہے جیڑھا جنت وچ ونڄݨ کے انکار کر ݙیوے؟ کیویں ہو سکدے؟ نبی علیہ السلام نے فرمایا، انکار دی ہک صورت ہے، ہک طریقہ ہے جیڑھا، او میں اصل ݙسݨا چاہنا۔ جی اللہ دے نبی، کیڑھا طریقہ ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، من اطاعنی دخل الجنۃ، جیڑھا میری اطاعت کریسی، او سمجھو جنت دے اندر داخل تھی ڳئے۔ اور جیڑھا میری نافرمانی کریسی، سمجھو اوں جنت وچ ونڄݨ کے انکار کر ݙتا۔ یعنی جیڑھے نبی دا کلمہ پڑھیندے، اوں نبی دی اطاعت جنت دے داخلے دا ذریعہ ہے، اور اوہو ہی اصل نبی دا امتی ہوندے جیڑھا اطاعت کرے۔ اور جیڑھا نبی دی اطاعت نہ کرے، نافرمانی کرے، اپݨے عقل دے گھوڑے دوڑاوے، اپݨی من مانی کرے، اپݨی مرضی کرے، رسمیں تے چلے، رواجیں تے چلے، دین کوں اگنور کرے، اور نبی جیڑھا بھیڄا ڳئے اوندو، اور جیڑھے نبی دا او کلمہ پڑھے، اوندی بات کوں ٹھکرا ݙیوے، تاں سمجھو در حقیقت اوں اللہ دی جنت وچ ونڄݨ وچ انکار کیتے سی۔ اللہ سوہݨا فرمیندے کہ اے میرے پیغمبر، انہاں لوگاں کوں آکھ ݙیو، اگر تساں اللہ نال محبت کرݨا چاہندے ہو تو ول ایویں کرو، فاتبعونی، تساں پیغمبر علیہ السلام دی پیروی کرو۔ اتباع، پیروی دا مطلب اے ہوندے بندہ اکھاں بند کر کے بغیر سوچے سمجھے نبی دی بات منݨا۔ نبی کریم علیہ السلام دی بات دی جیڑھی تصدیق ہے نا، او وی کرݨ دی ضرورت پیش نہ آوے، کیونکہ نبی دی بات دی تصدیق رب نے کر چھوڑی ہے۔ اللہ دے نبی دی سنت اور آپ دی حدیث اور آپ دے فرمان تے عمل کرݨا ہی اصل امت محمد وچ شامل تھیوݨ دی نشانی ہے اور اصل جنت وچ داخل تھیوݨ دا ذریعہ ہے۔ میں تہاݙے سامݨے ہک واقعہ قرآن پاک وچوں ہی اپݨے موضوع دے تحت پیش کرݨا چاہنا۔ کیڑھا واقعہ ہے؟ او واقعہ اے ہے کہ جنہیں لوگیں اللہ دے نبیاں دی بات منی ہئی، اللہ نے انہاں کوں کتنا شان ݙتی ہئی، اور جنہاں لوگاں نے اللہ دے نبیاں دی بات دا مذاق بݨایا، اللہ نے انہاں کوں کیویں ذلیل کیتا۔ او جیڑھا واقعہ ہے، او جیڑھا قصہ ہے، او ساݙے تہاݙے واسطے نمونہ ہے۔ اساں اپݨی مرضی نہیں سے کر سڳدے۔ دیوبندی ہے، بریلوی ہے، اہل سنت ہے، اہل حدیث ہے، وہابی ہے، کوئی وی ہے، جئیں پڑھے نا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اوکوں کوئی اجازت نہیں، کوئی گنجائش نہیں کہ اللہ تے اللہ دے رسول دے طریقے کوں چھوڑ کے کہیں ٻئے دے طریقے کوں منے۔ کوئی اجازت نہیں۔ شادی ہے، خوشی ہے، غمی ہے، کاروبار ہے، تجارت ہے، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے۔ جیویں نماز وچ اپݨی مرضی بندہ نہیں کر سڳدا، ایویں پتر پرناوݨ وچ ہی بندہ اپݨی مرضی نہیں کر سڳدا۔ جیویں نماز وچ اپݨی مرضی نہیں کر سڳدا بندہ، اوویں روٹی کماوݨ وچ ہی اپݨی مرضی نہیں کر سڳدا۔ اتباع کرݨی ہے۔ اہل الحدیث دی وی ایہا دعوت ہے۔ اساں کݙاہیں نہیں آہدے ساݙے مولانا دی منو، ساݙے عالم دی منو، ساݙے شیخ الحدیث دی منو۔ ٹکراؤ تھی سڳدے، تصادم تھی سڳدے، اختلاف تھی سڳدے، لیکن دعوت جیڑھی ہے نا، خالصتاً کھری۔ میݙے اندر 100 غلطیاں تھی سڳدین، میݙے اندر 1000 غلطیاں پاتیاں ونڄ سڳدین، لیکن جیڑھا میݙا دعویٰ ہے، میݙی پکار ہے، میݙا جیڑھا منہج ہے، میݙا جیڑھا مزاج ہے، میݙا جیڑھا عقیدہ ہے، او ہے خالصتاً کتاب و سنت دی پیروی، رب دی منݨی ہے یا رب دے رسول دی منݨی ہے۔ اے اصل دین ہے اور اے اصل اسلام ہے۔ جیڑھا بندہ اپݨی مرضی کرے، وت اوندا کوئی فائدہ کائنی زمین تے رہݨ دا۔ اے ساکوں اسلام سکھیندے۔ ہݨ اڄ دے پورے پروگرام وچ میں جیڑھا خلاصہ عرض کرݨا چاہنا کہ جیڑھا بندہ اللہ تے اللہ دے رسول دی بات منے، قوم دی پرواہ نہ کرے، رواجیں دی پرواہ نہ کرے، اللہ اوکوں کتنی عزت ݙیندے، اور جیڑھا نہ منے، گستاخی کرے، اللہ اوکوں کتنا ذلیل کریندے۔ بس اے تہاݙے سامݨے ݙوہیں چیزاں رکھداں، آپ فیصلہ کرائے کہ اساں کیڑھے پاسے ونڄݨے، اساں کیڑھے پاسے چلݨے، ساکوں کیا تعلیم ہے۔ اساں چونکہ نبی پاک دا کلمہ پڑھیے سے، ول اپݨی مرضی نال تے کوئی قدم ہی نہیں سے چا سڳدے۔ اپݨی مرضی نال تے کوئی کم ہی نہیں سے کر سڳدے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر نبی کریم علیہ السلام دی حوصلہ افزائی فرمیندے ہوئے قرآن مجید اچ ہک وستی آلیاں دا قصہ بیان فرمائے۔ حوصلہ افزائی اے آئی کہ جیڑھے ویلے نبی کریم علیہ السلام اللہ دی توحید دی دعوت ݙیندے ودے ہن تے اپݨی سنت دی پیروی دی بات سمجھیندے ودے ہن، تے اڳوں لوگ آہدے ہن، تساں جادوگر ہو، شاعر ہو، مجنون ہو، تہاݙی رسالت دا انکار کریندے ہیں، تساں نبی نہیں وے ہو سڳدے، رسول نہیں وے ہو سڳدے، پیغمبر نہیں وے ہو سڳدے۔ نبی کریم علیہ السلام مونجھے ہن، وݙے وݙے سیاݨے تے سمجھدار لوکیں دی حالت ہئی، اللہ دے پاک پیغمبر دی بات کوں ٹھکرائی ودے ہن تے اپݨے عقل دے گھوڑے دوڑائی ودے ہن۔ اللہ پاک نے اپݨے محبوب دی حوصلہ افزائی فرمائی، جبریل امین دے ذریعے قرآن نازل فرمایا۔ سورت دا ناں سورہ یاسین، 22 سپارہ ہے۔ اللہ کریم نے فرمایا، واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون۔ جیڑھا بندہ اللہ دے پیغمبر دی بات منے تے عقل دے گھوڑے نہ دوڑاوے تے اپݨے رسم رواجیں دو نہ ݙیکھے، اللہ اوکوں کیویں عزت ݙیندے؟ ہیں قصے کے تہاکوں بات سمجھ آویسی۔ تے جیڑھا بات اللہ دے نبییں دی بات نہ منے، انکار کرے، اللہ اوکوں کیویں ذلیل کریندے، او وی ایویں بات سمجھ آویسی۔ ݙو قسم دے لوگ نیں روئے زمین تے، ہک قسم دے او ہن جیڑھے اللہ تے اللہ دے رسول دی بات دا حیا کرن، کلمہ پڑھݨ دے بعد اپݨی مرضی نہیں کریندے۔ انہاں دے انعامات دا رب نے تذکرہ فرمائے، انہاں دے اکرام دا رب نے تذکرہ فرمائے، انہاں دی جنت دا رب نے تذکرہ فرمائے، انہاں دی عزت دا رب نے تذکرہ فرمائے۔ تے ٻئے قسم دے لوگ ایسے ہن جیڑھے اللہ تے اللہ دے نبی دی بات نہیں منیندے، اپݨے عقل دے گھوڑے دوڑیندن۔ اللہ پاک نے قرآن وچ پچھلے لوگیں دے قصے بیان کرݨ دے نال اللہ نے انہاں لوگاں دا حشر ݙسائے۔ قرآن پڑھو کے ݙیکھو، تہاکوں پتہ لڳ ویسی قوم عاد دا حشر کیا تھیا۔ قرآن پڑھو، تہاکوں پتہ لڳ ویسی جو قوم نوح دا حشر کیا تھیا۔ قرآن پڑھو، تہاکوں پتہ لڳ ویسی فلانی قوم دا حشر کیا تھیا۔ قرآن پڑھو، تہاکوں پتہ لڳ ویسی حضرت شعیب نبی دی قوم دا حشر کیا تھیا۔ اللہ نے تباہ تھیاں ہویاں وستیاں دا وی ذکر قرآن وچ کر ݙتے۔ اللہ نے آباد تھئے ہوئے لوگیں دے تذکرے وی قرآن وچ کر چھوڑے۔ اللہ دے قرآن تہاݙے واسطے نصیحت ہے، ہدایت دا ذریعہ ہے۔ قرآن تہاݙے کن پیا کھولیندے تے کن کیٹے پیا کریندے۔ اللہ دے تساں بعد وچ آوݨ والے وی سکھو تے سمجھو، جیڑھا جیڑھا اللہ دے پاک پیغمبر دی اتباع چا کریسی، اللہ اوکوں عزت عطا کر ݙیسی۔ جیڑھا اللہ دے نبی دی بات کے ہٹ کے اپݨی بات منیسی یا اپݨے عقل دے گھوڑے دوڑوسی، اللہ اوکوں ذلیل و خوار کر ݙیسی۔ کتھاں لکھیا کھڑے؟ سورہ یاسین وچ۔ اللہ دے میرے پیغمبر، اے قصہ انہاں کوں سݨا ݙیو جیڑھے تہاݙی غلامی ودے کریندے ہوون، تے اے قصہ انہاں کوں سݨا ݙیو جیڑھے تہاݙی بات ٹھکریندے ودے ہوون۔ ݙوہائیں واسطے نصیحت ہے۔ یا اللہ، کیڑھی بات؟ اللہ فرمیندے، واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون۔ بیان کرو انہاں واسطے، مکے والیں واسطے، بیان کرو انہاں کوٹلہ موسیٰ خان والیں واسطے، بیان کرو انہاں دیوبندیاں واسطے، بیان کرو انہاں بریلویاں، اہل سنت، اہل حدیثاں واسطے، بیان کرو انہاں کلمہ پڑھݨ والیں واسطے، عربی ہن، عجمی ہن، کالے ہن، گورے ہن، واضرب لهم، انہاں کوں سݨا ݙیو، انہاں کوں بیان کر ݙیو۔ مثلا أصحاب القرية، ہک وستی آلیں لوگیں دی مثال انہاں کوں سݨا ݙیو، آپے انہاں کوں پتہ لڳ ویسی جو نبیاں نال کیا کریندا رہندے۔ یا اللہ، کیڑھی مثال ہے؟ اللہ کریم فرمیندے، إذ جاءها المرسلون، ہک وستی آئی، اساں اوں وستی دی ہدایت واسطے، انہاں کوں بچاوݨ واسطے اپݨے قہر تے، اپݨی پکڑ تے، اپݨے گرفت کیں اساں کیا کیتا ہا؟ اوں وستی دے وچ ݙو رسول کٹھے بݨا کے بھیڄے ہانسے، انہاں دے سر تے نبوت دا تاج پوایا سے تے آکھیا سے، تساں رل مل کے اپݨی اپݨی قوم کوں اپݨی اتباع دا سبق ݙیو تے ساݙی توحید دا وعظ سݨا ݙیو۔ ہکی وستی اچ ݙو رسول۔ اذ ارسلنا الیہم اثنین۔ یا اللہ، ول کیا ہویا؟ اللہ فرمیندے، فکذبوہما، انہیں ساری قوم رل کے میݙے انہیں ݙو بھیڄے ہوئے رسولیں کوں جھٹلا ݙتا ہئی، انکار کر ݙتا ہئی۔ آکھݨ کوں نہ منیا، آکھے نے اساں ڈھیر سیاݨے، وݙے آ ڳئے ہو سیاݨے، ساکوں ہر شے دا پتہ ہے، وݙے آ ڳئے ہو پتہ ݙیوݨ آلے، تہاݙی بات اساں ہرگز نہیں منیندے۔ اللہ دے وݙے چھوٹے مرد عورتاں سارے میݙے رسولیں دی بات دا انکار کریندے کھڑے ہن، اپݨے عقل دے گھوڑے دوڑیندے کھڑے ہن، اپݨی منمانی کریندے کھڑے ہن، اپݨی مرضی کریندے کھڑے ہن، تے میݙے رسولیں دا مذاق بݨیندے کھڑے ہن۔ یا اللہ، ول کیا ہویا؟ اللہ دے حجت تمام کرݨی ہئی۔ اے نہ آکھن قیامت آلی ساکوں انہیں ݙو دی بات سمجھ نہ آئی ہئی۔ اساں کیا کیتے سے؟ فعززنا بثالث، اساں ہک تریجھا رسول بھیڄ ݙتے۔ متاں ݙو دی نہ منن۔ جیڑھی وستی اچ عالم مولوی ڈھیر آون نا، اوندا مطلب ایہو ہوندے، چلو ہک دی نہ منیسن تاں ٻئے دی، ٻئے دی نہ منیسن تاں ٻئے دی۔ تاں سمجھو جیڑھی وستی اچ ضد ڈھیر ہووے، اتھاں عالم ڈھیر ویندن شودے۔ جتھاں ضد تھوڑا ہو تاں ہکو ہی بندہ کافی ہے۔ دوائی جیڑھے مریض دی ڈھیر ہووے، سمجھو اوندی بیماری ڈھیر ہے۔ جیندی دوائی تھوڑی ہے، سمجھو اوندی تکلیف تھوڑی ہے۔ اللہ دے وستی آلیاں واسطے کتی رسول بھیڄن سے؟ ٻولو بھائی۔ ترائے رسول۔ ترائے رسول آ ڳئے۔ اے قرآن میݙے سامݨے کھلا ہویا ہے۔ یا اللہ، ول کیا ہویا؟ اللہ فرمیندے، ہݨ ترائے ہتھ اچ ہتھ پا کے رل کے اپݨی قوم کوں سمجھیندے پئن۔ تے آکھݨ لڳن، او ساݙی قوم دے لوگو، جی سئیں، تہاکوں کیا ݙسیجے، اساں اللہ دی طرفوں رسول بݨ کے آئے ہیں، اساں نبی بݨ کے آئے ہیں۔ اڳوں تہاݙی مرضی، تساں بات منو نہ منو۔ قوم نے پہلا اعتراض کیا کیتا ہئی؟ پہلی بات کیا پئے کریندن؟ اللہ قرآن جواب ݙیندے، قالوا ما انتم الا بشر مثلنا۔ اساں تہاݙی نسے منیندے، کیونکہ تساں ساݙے آلی کار ہو۔ نبی رسول آوے ہا تاں کوئی ساݙے آلی کار نہ ہووے ہا، ٻی قوم وچ ہووے ہا، وݙے لوگیں وچ ہووے ہا یا فرشتیں وچ ہووے ہا۔ ݙیہدے ساݙے آلی کار ہو، سمدے ساݙے آلی کار ہو، کپڑے ساݙے آلی کار پیندے ہو، وضع قطع تہاݙی ساݙے آلی کار ہے، چہرہ تہاݙا ساݙے آلی کار ہے، کھاوݨ پیوݨ تہاݙا ساݙے آلی کار ہے، تساں ساݙے آلی کار بشر ہو، لہذا اساں تہاݙی بات نہیں منیندے۔ اللہ دے نور، بشر دا رولا اڄ دا نہیں، ہر نبی نال جنگ چھڑ کے آئی ہے۔ ساریاں قوماں اعتراض پہلا ایہو کریندن، تساں نبی بشر تھی کے نبی نوے بݨ سڳدے۔ اللہ دے اساں وت جݙاں نبی بھیڄے، بشر بݨا کے بھیڄے سے۔ نہیں سمجھے؟ قوم دے وچوں ہوندا تے بشر ہوندا، تاکہ قوم کوں کھا کے سمجھاوے۔ کیویں کھویندے؟ نور ہووے ہا تے کھاوݨ کے نور پاک ہوندا رہندے۔ وضو کر کے سمجھاوے قوم کوں وضو کیویں کریندے۔ جے نور ہووے ہا تے نور وضو کے پاک ہوندے، تے وضو کر کے قوم کوں کیویں سمجھاوے ہا؟ اللہ دے اساں نبی پیغمبر بھیڄن، انہاں نے پہلا اعتراض کیتے کہ ساݙے آلی کار تساں بشر ہو، اساں تہاݙی بات نہیں منیندے۔ ݙوجھا اعتراض اے آئی، وما انزل الرحمن من شیء ان انتم الا تکذبون۔ پہلی ڳالھ ہے، تساں بندے ہو، بندے نبی نہیں ہوندے۔ ݙوجھی ڳالھ ہے کہ جیڑھی شے ودے سݨیندے ہو، سارا کوڑ ہے۔ قوم پئی آہدی ہے۔ اتھاں وی ایہو رولا ہے نا، او فلانا سی کوڑ مریندا پیا۔ دلیل کائنی ہوندی، ایویں آکھ ݙیندن۔ ان انتم الا تکذبون، جیڑھا کم انہاں نے کیتا نا، اوہو اساں کریندے ہیں۔ اساں وی نبی کوں بشر نہیں منیندے، اساں وی آہدے ہیں تساں کوڑ ودے مریندے ہو۔ اللہ دے او وستی آلے وی آہدے ہن، تساں بشر تھی کے نبی نہیں وے ہو سڳدے۔ تے ݙوجھی ڳالھ کریندے ہن، تساں کوڑ ودے مریندے ہو۔ اللہ دے نبیاں دا حوصلہ ݙیکھ، اکھڑ نہ ویندے ہن، کٻڑیندے کائنا ہن، وت وی پیار نال کھڑے آہدن تے سمجھیندے کھڑن۔ قالوا ربنا یعلم انا الیکم لمرسلون۔ تساں منو نہ منو، ساݙا رب منیندے جو اساں رسول ہیں۔ تساں سمجھو نہ سمجھو، ساݙا رب ڄاݨدا ہے اساں رسول ہیں۔ ول ول مٹھے انداز وچ ودے آہدے ہن، یار ساکوں کیا ضرورت ہے رسالت دے دعوے کرݨ دی؟ ساکوں کیا ضرورت ہے تہاکوں سمجھاوݨ دی؟ اللہ پاک نے ساکوں رسول بݨا کے بھیجے۔ اللہ ڄاݨدا ہے اساں نبی ہیں، اپݨی طرفوں نسے پئے آہدے۔ اللہ پاک نے فرمائے، نبی کھڑن تھئے، سارے کوں ساݙی توحید سمجھیندے کھڑے ہن تے اپݨی رسالت دی دعوت ݙیندے کھڑے ہن۔ تے اڳوں قوم ضد اچ کھڑی ہئی، قوم نہ پئی منیندی ہئی، حتیٰ کہ قوم آکھݨ لڳ ڳئی ہے، اوئے اللہ دے نبی ہو، جݙݨ دے ساݙی وستی اچ آئے ہو، تہاݙے آوݨ نال ساݙی وستی اچ نحوست آ ڳئی ہے۔ حال ݙتے اللہ سئیں انہاں دا جیڑھے نبی نال، نبی دے دین نال مذاق کرن۔ حال ݙتے اللہ نے انہاں لوکاں دا جیڑھے اللہ دے بھیڄے ہوئے پیغمبریں دی توہین کرن۔ اڳوں تہاݙی مرضی، منو یا نہ منو۔ اے سارے رل کے آہدے پئن بھئی جݙݨ دے آئے ہو نا، نحوست آ ڳئی ہے۔ قرآن آہدے، خبردار جے تساں ولا وعظ کیتا، نصیحت کیتی، شاباش ونڄو۔ قدم رکھدے ڳئے ہو تے کم سارا خراب تھیندا ڳئے، برکت ہی چوی ڳئی ہے۔ قالوا انا تطیرنا بکم لئن لم تنتہوا لنرجمنکم ولیمسنکم منا عذاب عظیم۔ اوئے رسولو، نبیو، اگر تساں ولا تقریر شروع کر ݙتی تے مار مار کے تہاکوں رجم کر ݙیسوں تے تہاکوں دردناک سزا ݙیسوں۔ ہیں اچ بھلائی وے جو چپ کر کے لڳے ونڄو، اساں تہاݙی بات کوئی نہیں منݨی۔ اللہ سوہݨا فرمیندے، اے نبی وت وی کوشش کھڑے کریندے ہن تے جواب کھڑے ݙیندے ہن۔ قالوا طائرکم معکم أئن ذکرتم بل انتم قوم مسرفون۔ او ساݙی قوم دے لوگو، ساݙے آوݨ نال نحوست نہیں آئی، اصل نحوست آئی ہے ساݙی بات نہ منݨ دی وجہ توں۔ تساں ساݙی بات دا انکار کیتے تاں رب نحوست پیدا کر ݙتی ہے، اپݨی منمانی کیتی وے تاں رب نے منحوس بݨا ݙتے۔ ساݙے وجود نال نحوست نہیں آئی، بلکہ اساں جݙاں دے آئے ہیں، انکار تے انکار کریندے آندے ہو، اپݨے عقل دے گھوڑے دوڑیندے آندے ہو، اپݨی منمانی کریندے آندے ہو، ساݙی نیوے پئے منیندے، اللہ دے بھیڄے ہوئے نبیاں دی بات نیوے پئے منیندے، ایں وجہ توں نحوست آ ڳئی ہے۔ اللہ دے او قوم آئی جیڑھی نبیاں دا مذاق کریندی رہ ڳئی ہے۔ تہاݙے واسطے مثال ہے، جے تساں نبی دی حدیث تے سنت دا مذاق کیتا، ایہو حشر کریساں جیڑھا انہاں نال کیتا۔ تے تساں وی اگر نبی دا احترام چا کیتا ایویں جیویں انہیں نبیاں دا کیتا ڳیا ہا، اڳوں اللہ ݙسیندے تے اللہ دے وت عزت ݙیساں۔ پوری شریعت دا خلاصہ، پورے قرآن دا نچوڑ وی، پورے دین دا نچوڑ وی۔ جیڑھے نبی دا کلمہ پڑھیندے، اوندا آکھݨ منیندے، وت اپݨے عقل دے گھوڑے درکاوݨ دی کیا ضرورت ہے؟ اپݨی مرضی کرݨ دی کیا ضرورت ہے؟ وضو اپݨی مرضی نال نہیں کرݨا، مسح اپݨی مرضی نال نہیں کرݨا، شادیاں اپݨی مرضی نال نہیں کرݨیاں، جنازے اپݨی مرضی نال نہیں پڑھݨے۔ جیندا کلمہ پڑھیندے، اوندا آکھݨ منیندے، ایہا اہل حدیث دی دعوت ہے اور ایہو رب دے قرآن دا پیغام ہے۔ اللہ نے ولا مثال ݙتی ہے، لمبی چوڑی تقریر دا کوئی موڈ نہیں، ہکا بات ہے کہ جنہیں منی آئی انہیں دا کیا انعام آ، جنہیں نہ منی آئی انہیں دا کیا انجام آ۔ قرآن نے واضح کیتے۔ اللہ آہدے ساری قوم ضد لائی، ہک نہ منے۔ اتھائیں کہیں کوں ڳالھ جو کرو، آہدن اساں ٹھیک ہیں میاں، ٹھیک کھڑے ہیں۔ تے سیاݨا بندہ ہووے جیڑھا اپݨے آپ کوں سنبھال ونڄے تے سمجھ ونڄے تے اپݨی اصلاح کر ونڄے۔ آکھ سڳدے بھئی یار میݙے علم اچ تاں کائنا ہا، میکوں بات ݙسی وے، ہݨ میݙے علم اچ آ ڳئے، ہݨ میں انشاءاللہ اونویں ہی کریساں جیویں ساݙے محبوب فرمائے۔ اے ہے اصل عقل مندی، اے ہے اصل دانائی۔ کئی میݙے بھرا آہدن مولوی صاحب ڳالھ تیݙی تاں ٹھیک ہے، لیکن ہݨ تک تے اساں کائنی سݨیا۔ ہݨ تک تے بھئی تساں نہیں جو سݨیا، تہاݙی غلطی ہے نا، بات تے موجود ہے، تہاݙے تک نہیں آئی نا بات، تساں نہیں سݨیا نا بات۔ اللہ فرمیندے، ساری قوم میرے نبی نال جھیڑا لئی کھڑی ہئی، تے مذاق کھڑی کریندی ہئی، تے مقابلہ بازی پئی چلدی ہئی۔ اللہ آہدے اے تک انہاں لوگاں دا ذکر ہئی جیڑھے میرے نبیاں دی توہین کریندے ہن۔ اے اللہ نے والی تائیں ذکر روک کے اللہ فرمیندے، آؤ ول انہاں دا حال سݨاواں جیڑھے لوگ میرے نبی دی عزت دا حق ادا کریندے ہن۔ یا اللہ کیویں؟ اللہ آہدے ایویں توں تکرار پیا چلدا، بحث پئی چلدی ہئی، جھیڑا پیا چلدا، انہاں دا آپس وچ اختلاف پیا چلدا۔ اللہ آہدے ول ایں وستی وچوں ہک ایہو جیہاں بندہ، جیڑھے بندے کوں اساں ہدایت دی دولت عطا کر ݙتی ہئی، اوندے دل کوں اساں پھیر ݙتا ہئی۔ او ایویں بھڄدا ہویا آئے، دوڑدا ہویا آئے، دھرکدا ہویا آئے، آ کر کے نبیاں کوں آہدے، اوئے میری قوم دے لوگو، نبیاں دے سامݨے کھڑ کے اپݨی قوم کوں دعوت ݙیوݨ لڳ ڳئے، آکھݨ لڳ ڳئے، عقل دی بات نہ منو، رواجیں دی بات نہ منو، رسمیں دی بات نہ منو، وݙیریں دی بات نہ منو۔ اللہ آہدے وجاءوا من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون۔ لڳدے تھکے ٻیٹھے ہو تساں۔ صاحب ذرا بندہ اتنی دیر کے ٻیٹھا ہووے ہیں۔ تے پروگرام شروع کائنا تھیا، میں اللہ دی توفیق نال اتھاں پہلے آ ڳیا ہاں۔ جیویں تساں ٻیٹھے رہ ڳئے ہو، میں ہی ٻیٹھا رہ ڳیا۔ تساں گرمی اچ ٻیٹھے ہو، میں ہی گرمی اچ ٻیٹھا رہ ڳیا۔ موسم ہر جا تے ہکو جیہا ہے۔ نہیں سمجھ آئی؟ ہݨ وی تہاݙے سامݨے ٻیٹھاں۔ متاں آکھو بھئی اے تاں بس عین ٹائم آندن تاں ویندن پئے۔ اللہ دے بندیو، جتنا تکلیف برداشت کریسوں، اتنا اللہ اجر زیادہ ݙیسی۔ تے بات کوں سمجھݨ دی وی کوشش کرو۔ جیڑھا نہ منے اوندا انجام کیا ہے، جیڑھا منے اوندا انعام کیا ہے۔ ایہو کجھ تقریر دا پیغام ہے۔ باقی تاں سارے پڑھے لکھے ہو، ماشاءاللہ میرے کے زیادہ علم رکھدے ہو، ہر کہیں کوں ہر شے دا پتہ ہے۔ میں قرآن وچوں ہک واقعہ، ہک بات جیڑھی رب نے بیان کیتی۔ اللہ آہدے، ݙس میرا پیغمبر، جیڑھے تیݙی منی ودن انہاں کوں انعام ݙس، جیڑھے تیݙی مذاق کریندن انہاں کوں انجام ݙس۔ اللہ نے ول پچھلے حالات ݙس کے اے بات سمجھائی کہ انہاں نے منی ہئی، انعام ݙتا ہم، جنہاں نے نہ منی ہئی، انہاں دا انجام کیا، حشر کیا، ساریاں باتاں رب نے واضح کر کے کھول کے رکھ ݙتیاں۔ اے مذاق کریندے ہن، آہدے ہن تہاݙے آوݨ نال نحوست آ ڳئی ہے، تساں نعوذ باللہ کوڑے ہو، جھوٹے ہو، اساں تہاکوں نہیں سے منیندے، تساں نعوذ باللہ بشر ہو، بندے ہو۔ اے سارے اعتراضات، مذاقاں۔ اللہ آہدے اساں اوں وستی وچوں ہک بندہ ہئی، پتہ اساں ݙوہائیں رخ جو ݙکھاوݨے ہن نا، منݨ آلیاں دی شان وی تاں ݙسݨی ہئی، تے نہ منݨ آلیاں دا وت انجام ہی ݙسݨا۔ بندہ بھڄدا ہے، آ کر کے آہدے، میری قوم سدھر ونڄو، من گھنو انہاں دی بات۔ اے مزدوری وی نہیں منگدے تہاݙے کوں، تے اپݨا پروٹوکول ہی نہیں منگدے تہاݙے کوں۔ کوئی ڳالھ نہیں، فی سبیل اللہ آئے ودن، منو انہاں دی بات، ذرا عقل نال سوچو۔ یا اللہ ول کیا تھیا؟ اللہ آہدے سمجھیں ذرا کیا تھیا؟ اللہ آہدے وت قوم ساری کھڑی ہئی سڑی پہلے نبیاں رسولیں دی۔ ولا کیا کیتے نے؟ نبیاں کوں ہک پاسے کر کے ہیں جے جوان، جیڑھا جوان نبیاں دی وٹپ ودا کریندا ہئی، کوں چا پکڑے نے، پکڑ کے وت سارے سیرے پوائے ہوسن۔ ہیں؟ اوکھا ہے دین دا کم، اوکھا۔ ساکوں تے پکی پکائی مل ڳئی ہے نا، ساریاں پکڑے جا۔ اللہ سوہݨا فرمیندے، پکڑ کے مریندے ودے ہن۔ ہݨ ݙیکھو میݙو تاکہ میں بات مکاواں ولا۔ کٹیندے ودے ہن۔ اچھا، ول کیا تھیا؟ ݙر ڳیا ہوسی اے بندہ کلہا جو آ شودا۔ ایں آکھیا ہوسی، چلو وے میاں معافی ݙیو، جیویں آہدے ہو میں اونویں کریساں۔ ایویں آکھیس؟ او ایویں آکھیا ہوسی۔ یا اللہ کیا تھیا؟ اللہ آہدے 23 سپارہ ہے، سورہ یاسین ہے، پہلی آیت کریمہ ہے۔ اللہ دے ایکوں پکڑے نے چا، پکڑ کے کٹیندے ودے ہن، مریندے ودے ہن۔ ݙیکھݨا میݙو ہے۔ تے آہدے ودے ہن، وݙا آ ڳئی نبییں دی وٹپ کرݨ آلا۔ اللہ سوہݨا فرمیندے، میں عرشاں توں ول نظر کیتی ہوئی ہئی، اے بندہ اپݨی قوم دے کھلے وی جھلیندا پیا تے ساݙی توحید دا وعظ وی کریندا پیا۔ قرآن سݨنا چاہندے ہو؟ ݙریا نہیں۔ کیا خیال ہے؟ اساں اگر عشاء دی نماز تے ویندے ہیں، ساکوں رستے اچ نانگ مل پووے تاں ول مولوی صاحب کوں آہدے ہیں، او میاں توں ڄاݨ مسیت ڄاݨے۔ اساں ایویں موئے ٹھیک ہیں۔ تیݙو آندے ہیں باقاعدہ وت مسئلہ بݨدا ہے۔ نکی جھیں تکلیف ہی برداشت نہیں تھیندی دین دے بارے نال۔ اتھاں ݙیکھ، اللہ دے ساری قوم رل کے، او پہلے تاں سڑی ودی ہئی انہاں نبییں دی، انہیں آ کے ایکوں پکڑے چا، پکڑ کے مارݨ لڳ ڳئے۔ ہݨ ݙیکھݨا میݙو ذرا، کٹیندے پئے ہن۔ اللہ سئیاں ول کیا تھیا؟ اللہ پاک فرمیندے، میں انہیں آخر اچ آوݨ آلیں کوں ݙسݨا چاہنداں، جیڑھا ساݙے نبییں دی خاطر ماراں کھاوے تے ساݙے نبییں دی بات منے، اساں کیڑھا انعام ݙیندے ہیں؟ تے جیڑھا ساݙے نبییں نال مذاق کرے، اساں کیڑھا انجام کریندے ہیں؟ یا اللہ، ول کیا ہویا؟ اللہ فرمیندے، کٹیندا پیا ہئی تے کھلے پیا جھلیندا، تے نال نال اللہ دی توحید دا وعظ پیا کریندا ہئی۔ سارے رل کے آہدے پئے ہن، چھوڑ وے اللہ دیاں باتاں، چھوڑ انہیں نبیاں دیاں باتاں، نہ تے تیکوں مار مار کے تیکوں موت دے حوالے کر ݙیسوں۔ اللہ دے تلے پیا ہویا ہے، ساریاں دے سوٹے جھلیندا پئے، لیکن اچا اچا اعلان پیا کریندے۔ یا اللہ، او کیڑھا اعلان ہے؟ اللہ دے آہدا پئے، وما لی لا أعبد الذی فطرنی وإلیہ ترجعون، أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون، إني إذا لفي ضلال مبين، إني آمنت بربكم فاسمعون، قيل ادخل الجنة، قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين۔ اچی آکھو۔ جیڑھے منݨ والے ہن انہاں دا انعام کیا ہے، جیڑھے نہ منݨ والے ہن انہاں دا انجام کیا ہے؟ اے ہے میری تقریر دا سنیہا، پیغام۔ جیڑھا منیسی او کالا ہے، گورا ہے، عربی ہے، عجمی ہے، نواب ہے، سردار ہے، وݙیرا ہے، دیوبندی ہے، بریلوی ہے، اہل حدیث ہے، جو وی ہے، جیڑھا منیسی اوندا انعام کیا ہے، جیڑھا نہ منیسی اوندا انکار کیا ہے۔ اللہ دے ایویں کھلے جھلیندا پیا تے قوم کوں آہدا پیا، میکوں کٹی تے پئے ہو، ماری تے پئے ہو، میکوں سمجھاؤ چا ڳالھ، اگر تساں حق تے ہو تاں میں تہاݙے نال تھینداں۔ پہلے سمجھاؤ چا، جیندے کولوں دلائل نہ ہوون، پچھوں دڳے سوٹے کڈھی ودے ہوون۔ او کٹیج کے وی دلیل نال ڳالھ پیا کریندا ہا، تے اے کٹ کے وی دلیل نہ پئے ݙیندے ہن۔ ٹھیک ہے، وے میاں، میکوں مریندے پئے ہو، میکوں سمجھاؤ چا، ڳالھ ختم۔ انہیں کہ کیویں سمجھاؤں؟ آہدے پہلے نمبر تے اے ݙسو، میں اپݨے اوں اللہ دی عبادت کیوں نہ کراں؟ کیونکہ میکوں پیدا کرݨ والا میݙا اللہ ہے۔ دلیل ݙتی اس، کیا ݙتی اس؟ ٻولو۔ میں اللہ دی عبادت ایں واسطے کرینداں کیونکہ فطرنی، پیدا میکوں اللہ نے کیتے، میں تہاݙے جھوٹے معبودیں دی کیویں بات مناں؟ کیونکہ او پیدا نہیں کر سڳدے۔ تے ݙوجھی دلیل ݙتی اس ول، ایں واسطے عبادت میں اللہ دی کرینداں کیونکہ وت ول ونڄݨا وی ہوں اللہ دی دربار اچ ہے۔ ایویں یا کائنا؟ ٻولیندے نہیں وے، کݙے ونڄݨے؟ پیدا وی ہوں کیتے تے ونڄݨا وی۔ ٻولو بھئی۔ کݙیں کݙیں میکوں ایویں سوچ آندی ہے بھئی جیڑھے بالکل نال نہ تھیون نا، انہیں کوں ایویں چنڳی بھلی دیر تقریر سݨاؤ، رگھاؤ، تاکہ آئندہ وت ٻولن۔ ہاں، اگر تساں آہدے ہو نا، نہ رگھیجوں، سارے آکھو سبحان اللہ۔ لڳدے تھکے ٻیٹھے ہو، ہیں؟ چلو، ہݨ ڳالھ اے تاں سمجھ آ ڳئی ہے بھئی مکاوݨ دے پھالے اچ ہو۔ توجہ ہے نا انشاءاللہ؟ ہے نا سئیں؟ ایݙے ݙیکھو ذرا، دلیل پیا ݙیندے اللہ، اوئے تہاکوں کوئی دلیل ہووے۔ ڳالھ جو کتھے کر کھڑو، پتہ ہووے تہاکوں۔ تہاکوں پتہ ہووے کہ میں کم جو کرنا، کیوں کرنا۔ سمجھ آئی یا نہیں آئی؟ ساری اپݨی قوم کوں پیا آہدے، میں اللہ دی عبادت کیوں نہ کراں؟ کیونکہ اللہ پاک نے میکوں پیدا فرمائے۔ ذرا سارے جواب ݙیو، ساکوں پیدا کرݨ والا کون ہے؟ نہیں آیا جواب۔ ساݙی اکھ بݨاوݨ والا کون؟ نک بݨاوݨ والا کون؟ مزہ نہیں آیا۔ کن بݨاوݨ والا کون؟ زبان ݙیوݨ والا کون؟ ہتھ ݙیوݨ والا کون؟ پیر ݙیوݨ والا کون؟ صحت ݙیوݨ والا کون؟ وجود بݨاوݨ والا کون؟ تے جیڑھا بݨاوے حق ہوندا ہوندے، ہوندے اڳوں جھکیندا رہندے۔ جیڑھا بݨاوے حق ہوندا ہوندے، ہوندی توحید دے نعرے مریندے ہوندن۔ جیڑھا بݨاوے ہوندا حق ہوندے، ہوندے اڳوں سجدے کریندے ہوندن۔ اللہ آہدے جو اے بندہ پیا آہدا ای، میں اپݨے اللہ دی واسطے عبادت کریناں، کیونکہ اللہ نے میکوں پیدا کیتے تے میں ول ونڄݨا وی اللہ دو ہے۔ تے کیویں تھی سڳدے؟ تریجھی دلیل پیا ݙیندے، أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون۔ اچھا بھئی کھڑو، کھڑو ہاں، مارو بعد اچ، پہلے میکوں میری ڳالھ دا جواب ݙیو۔ انہیں کہ کیڑھی؟ آکھݨ لڳے جے اللہ میکوں ݙکھ ݙیوݨ تے آوے، ݙسو ہاں بھلا تہاݙے خدا اللہ کیں میکوں بچوا سڳدن، میکوں نجات ݙیوا سڳدن؟ انہیں وت کٹݨ شروع کر ݙتے۔ نہیں سمجھ آئی؟ اوئے مراحے بعد اچ، پہلے میکوں دلیل تاں ݙیو چا۔ تساں جو اپݨے خدائیں دی پوجا کریندے ہو، تہاکوں پیدا کیتے نے؟ تہاکوں پیدا کیتے نے؟ انہاں کوں حیا آوݨی چاہیدی ہے۔ پیدا انہاں کوں رب کریندے، رب دا در چھوڑ کے غیریں دے در تے ونڄ کے اپݨے ݙکھڑے سݨیندے ہوئے حیا نہیں آندی؟ آہدے ڳالھ سݨو ہاں، میکوں اگر میݙا اللہ ݙکھ ݙیوے، تہاݙے مارکا بچا سڳدن؟ انہیں ول پکڑ کے پنڄݨ شروع کر ݙتے۔ جواب جلے نہ ہووے نا، بندہ اوکھا ہی تھیندے۔ ایندا مطلب ہے او نہیں بچا سڳدے۔ ایندا مطلب ہے، ٻولیندے نہیں وے، او نہیں بچا سڳدے۔ انہاں کہیا، توں اپݨا حال ݙے، توں کیندے پاسے ہیں؟ نبیاں دے پاسے ہیں یا ساݙے پاسے ہیں؟ اللہ دے کٹیندا پیا ہئی تے ہتھ کھڑا کر کے آکھݨ لڳے، إني آمنت بربكم فاسمعون۔ میں تہاݙے ݙنڈیاں کے نہیں ݙردا، سوٹیاں کے نہیں ݙردا، میں اپݨے ٻچیں دے یتیم تھیوݨ کے نہیں ݙردا۔ مرݨا تاں ضرور ہے ہک نہ ہک ݙینہہ۔ میں تہاݙے رب تے ایمان گھن آیاں، یعنی جیڑھا رب میں منینداں او میݙا نہیں بلکہ تہاݙا وی رب ہے۔ تساں سمجھی کینویں ودے، ہک علیحدہ ڳالھ ہے، لیکن تہاکوں وی پیدا کرݨ والا اللہ ہے، میکوں وی پیدا کرݨ والا اللہ ہے، لہذا میݙا ایمان ہے۔ انہیں ولا پکڑ کے چا مارے، الاوݨ دی جرات کائنی کیتی، ولا موقع ٻولݨ دا ننے ݙتا۔ اللہ دے کلھا بندہ کے تئیں برداشت کر سڳدے؟ کلھا رلا کھڑا، کلھے کوں مریندا کھڑا، کلھا ساری توحید دے دلائل ݙیندا کھڑا۔ تے آخر کار کیا تھیا؟ یا اللہ کیا تھیا؟ اللہ پاک فرمیندے، ہولیاں ہولیاں ول بندہ ڈھے پیا، بے ہوش ہووݨ لڳ ڳیا، موت دے قریب آ ڳیا، تے ݙٹھے سئیں دی روح نکلݨ آلی ہے، تے خون دے قطرے زمین تے ڈھہݨ آلے ہن۔ اللہ دے اساݙی رحمت نے ول انتظار نہیں کیتا۔ اساں اتھائیں ݙٹھے سے ساݙے نبیاں دی قدر دا حق ادا کیتس۔ اساں ݙٹھے سے ساݙی توحید دے اعلان دا حق ادا کیتس۔ اساں وت کیا کیتے سے؟ ساݙی رحمت نے جوش ماریا۔ اساں وت اعلان چا فرمایا، قيل ادخل الجنة۔ اللہ دے اساں آکھیا، اے فرشتیو، دیر نہ لاؤ تے تاخیر نہ کرو۔ جیڑھا ساݙے رسولیں دی عظمت دا حق ادا کرے، جیڑھا ساݙی توحید دے ڈنکے وڄاوݨ دا حق ادا کرے، جیڑھا ماراں دی پرواہ نہ کرے، ایندی روح نکلݨ آلی ہے، جلدی کرو، تیاری کرو۔ قيل ادخل الجنة، میݙی جنت دا دلہا بݨا لیو۔ اللہ دی عبادت تے نبی دی اطاعت کرݨ آلے دا اے انعام ہے جو قيل ادخل، ٻولیندے نہیں وے یار، ٻولیندے نہیں وے۔ جیڑھا رسمیں رواجیں کوں چھوڑے، قوم کوں چھوڑے، برادریاں چھوڑے، عقل دے گھوڑے دوڑاوݨ چھوڑے، کلھے اللہ دی عبادت کرے تے اللہ دے بھیڄے ہوئے نبی دا آکھݨ منے، اوندا انعام کیا ہے؟ قیل ادخل، بولو یار، بولو بھائی، قیل ادخل الجنۃ۔ چل بھئی جنت اچ۔ ارے ݙیکھو، ڳئے جنت اچ، سبحان اللہ، پروٹوکول ہے۔ وݙے وݙے نبییں ولییں دے کٹھے اللہ سئیں کھڑا کر ݙتے۔ عزت ہے، ٻڈھیپا کائنی، سر درد کائنی، بخار کائنی، نزلہ زکام کائنی، کوسا کائنی، پیشاب کائنی، پخانہ کائنی۔ موج اچ ودے۔ تے جیڑھے ویلے پھل کھاوے، جیڑھے ویلے انار کھاوے، جیڑھے ویلے دودھ پیوے، جیڑھے ویلے جیڑھا کم کرے، ہر ویلے آہدا ودا ہئی، قال یا لیت قومی یعلمون۔ ہائے میݙی قوم، بدبختی ساݙی قوم دی۔ ہائے، ہائے میݙی قوم، کاش میݙی قوم کوں پتہ ہووے ہا، جیڑھا کلھے اللہ دی عبادت کرے تے اللہ دے نبی دی منے، اللہ اوکوں کتنا پروٹوکول ݙیندے۔ قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین۔ اللہ پاک نے میکوں معاف وی کر ݙتے، اللہ نے میکوں پروٹوکول وی ݙتا ہے۔ اللہ دے وت اے انعام آ انہاں دا جیڑھے ساݙی توحید تے زندگی گزارن، اے انعام آ انہاں دا جیڑھے ساݙے نبیاں دا حیا کرن۔ اچھا، اللہ انہاں دا کیا بݨیا جیڑھے بشریت دا انکار کریندے ہن، جیڑھے تیرے نبیاں دا مذاق بݨیندے ہن تے تیرے نبیاں کوں منحوس ودے سمجھدے ہن، انہاں دا کیا بݨیا؟ اللہ دے ول انہاں دا کیا بݨنا ہا؟ یا اللہ کیا بݨنا؟ اللہ دے، وما انزلنا علی قومہ من بعدہ من جند من السماء وما کنا منزلین ان کانت الا صیحۃ واحدۃ فاذا ہم خامدون۔ اساں ہک چیخ مروائی ہے، ہک چیخ آئی ہے، سارے چیخ سݨ کے تلے ڈھہے پئین۔ اللہ دے کیا تھی ڳئے؟ سارے دی حالت اے، فاذا ہم خامدون، سارے ایویں ختم تھئے پئین، برباد تھئے پئین، جیویں کھڑی فصل تے اندھاری آوے تے ڈھٹھی پئی ہوندی ہے۔ اللہ دے مکان پٹھے تھئے پئے ہن۔ اساں ایویں انہیں سارے کوں برباد کر ݙتا۔ اللہ سئیاں ذرا وضع سمجھاویں ہا، اے جیڑھے پٹھے تھئے پئن، ڈھٹھے پئن، انہیں کیوں پٹھا کیتے، کیوں ڈھٹھے پئن؟ اللہ دے میرے نبیاں دی مذاق بݨائیاں نے، میرے پیغمبریں دی توہین کیتیاں نے، ایں واسطے میں اللہ نے حشر کر ݙتا ہئی، وستی تباہ کر ݙتی ہم۔ اللہ دے ول میں انہاں کوں ݙیکھ کے اے وی آہدا رہ ڳیا، یا حسرۃ علی العباد، ہائے افسوس میرے بندیاں دا، انہیں اندھے گنجیاں دا، انہیں توں میرے نبی ہن، ما یأتیہم من رسول الا کانوا بہ یستہزئون۔ اے بدبخت میرے نبیاں دا مذاق نہ کرن ہا، میں کݙاہیں تباہ نہ کراں۔ انہاں نے میرے نبیاں دا مذاق کیتے، اللہ دے میں انہیں کوں تباہ کر ݙتے۔ اے میرا پیغمبر، انہیں لوگیں کوں ݙس، صرف اے وستی آلیں دا حال نہیں۔ الم یروا کم اہلکنا قبلہم من القرون انہم الیہم لا یرجعون وان کل لما جمیع لدینا محضرون۔ اللہ دے کئی قوماں سائیں تباہ کر ݙتن سے، جے قیامت آلے ݙینہہ سارے کے آسن، ساریاں کوں جمع کریسوں تے تہاکوں پتہ لڳ ویسی، کھیر کھیر تھی ویسی، پاݨی پاݨی تھی ویسی۔ اللہ نے سارا قصہ سݨاوݨ دے بعد تیکوں میکوں اللہ نے بات سمجھائی ہے، جیڑھا لحظہ تیکوں زندگی ملی ہے، کلھے اللہ دی عبادت وچ زندگی گزار، تے جیڑھے رسول دا کلمہ پڑھیئی، او کلھے رسول دے آکھݨ منݨ وچ زندگی گزار، میں اللہ تیکوں جنت دا وارث بݨا ݙیساں۔ جے توحید چھوڑ ݙتو، ساݙے نبیاں دی مذاق شروع کر ݙتو، وت ایویں تباہ و برباد کر ݙیسوں، جیویں انہیں وستی آلیاں کوں تباہ کیتا سے۔ میرے نبی سئیں فرمایا، اڄ خیمے اچ رہ ونڄائے، ٻاہروں نہ آوائے، تیز اندھاری آوݨی ہے، ٻاہروں نہ نکلے کوئی بندہ۔ سارے نکل، نہ نہ، سارے خیمے اچ۔ ہک ہا جیڑھا کلمہ تاں پڑھی ودا لیکن مومن کائنا ہا، یعنی منافق وی اوں ویلے کلمہ پڑھ کے مسلمانیں دے صفیں اچ رلے ودے رہندے۔ اوں آکھیا وے عجیب ڳالھ ہے، سارے ݙرے پئے ہو، میں ݙیہداں ݙیکھاں، چیک کرینداں، پراݨا بندہ، ہوا کیا آہدی ہے۔ ٻاہروں جو نکتے، تھوڑی تھوڑی ہوا آئی، وت ایویں ڳئے پیا اڳوں تے، وت ڳئے پیا، وت ڳئے پیا۔ رات گزر ڳئی ہے، پچھ تے نہیں ول آیا۔ سویر تھئی ہے، نبی سئیں فرمایا کوئی حاضری شاضری گھنو آ۔ سارے حاضری کیتی، ہر کہیں دی پوری ہئی۔ ہک خیمے آلے آہدن ساݙا جوان گھٹ ہے۔ آپ نے فرمایا ڳولو۔ سارے پہاڑیں اچ ڳولیندے رہ ڳئن، واپس جیلے آئن اوندے ٻوٹیں دی ڳنڈھڑی ٻدھی ودے ہن۔ اللہ دے نبی، اے حشر ہے۔ آپ نے فرمایا جیڑھا ساݙے ڳالھیں دا مذاق بݨاوے، اللہ ٹکڑے ٹکڑے کر ݙیندا۔ جیڑھا ساݙے حدیثیں دا مذاق بݨاوے، ساݙی سنت دا جیڑھا مذاق بݨاوے، اوندا ایویں حشر تھیندا رہندے۔ اللہ دی عبادت کرݨی ہے، اہل حدیث دی دعوت ہے۔ اللہ دے علاوہ کہیں دی عبادت نہیں کرݨی اور اللہ دے پیغمبر دی اتباع کرݨی ہے۔ نبی کریم علیہ السلام دے علاوہ کہیں امتی دی اتباع نہیں کرݨی۔ احترام ساریاں دا، لیکن اطاعت صرف اللہ دے پیغمبر دی۔ اے قرآن اچوں اللہ نے واقعہ ݙسائے کہ جیڑھے لوگ ساݙی عبادت کرن تے ساݙے نبییں دی منن، اساں انعام جنت دی صورت وچ ݙیندے ہیں۔ جیڑھا ساݙی عبادت کے منہ موڑے تے غیراں دے اڳوں جھکے یا ساݙے نبییں دا مذاق بݨاوے، اساں انہیں کوں تباہ و برباد کر ݙیندے ہیں۔ اللہ عمل دی توفیق بخشے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ اے اللہ، جنہیں دوستیں پروگرام کیتے قبول فرما۔ یا اللہ، جنہاں محنت کیتی ہے قبول فرما۔ کیا یعنی؟ کیا دعا کیا کرݨی ہے؟ ہاں، اے ݙسو۔ جیویں بھائی جان آہدے پن نا، میری والدہ واسطے دعا کرائے۔ میکوں ہک ݙینہہ ہک ساتھی آکھے، میں کہ اللہ ایندی اماں کوں بخش ݙے۔ او کوڑیج کے آ ڳئے کہ اماں میری جیندی ہے۔ میں کہ ونڈ کڈھے آ نا بھئی کیا دعا کرݨی۔ ہݨ پہلے پچھݨا پوندا ہے۔ ٹھیک ہے نا؟ ہیں واسطے ڳالھ ݙسی کرو بھئی شفا دی دعا یا مغفرت دی۔ بعض دفعہ نا ہݨ کیا پتہ کیا دعا کرݨی ہے۔ بہرحال ساتھی ساݙا مخلص ہے، محنتی ہے۔ یا اللہ انہاں دی والدہ محترمہ دی بخشش فرما۔ جیڑھے جیڑھے لوگ فوت تھی ڳئن سب دی مغفرت فرما۔ یا اللہ جیڑھے لوگ فوت تھی ڳئن سب دی آخرت آسان فرما۔ میݙے والد محترم سمیت جنہاں دے پیو ماء فوت تھی ڳئن، بھیݨیں بھرا رشتہ دار، اللہ سب دی آخرت آسان فرما۔ یا اللہ جیڑھے بیمار ہن شفا عطا فرما۔ یا اللہ مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما۔ عقیدہ توحید و سنت نصیب فرما۔ جیڑھے جیڑھے بندے چل کے ہن سب دا چلاوݨ قبول فرما۔ جنہیں دوستیں محنت کیتی ہے، محترم خلیل چنڑ صاحب اور باقی احباب، یا اللہ سب دی محنت کوں قبول فرما۔ علماء کرام تشریف گھن آئن، مولانا خالد مرتضیٰ صاحب، قاری سعید مبارک پوری صاحب اور قاری الیاس صاحب اور دیگر مقامی سارے احباب، اللہ سب دی تشریف آوری کوں مبارک بݨا۔ یا اللہ ایں وستی دے اتے اپݨی رحمت فرما، عقیدہ توحید و سنت نصیب فرما، صراط مستقیم دی پہچاݨ نصیب فرما۔ یا اللہ ݙکھیں تکلیفیں کے بچا، یا اللہ گرمی اور موسم دی شدت کے بچا، مسلماناں دے فصلیں دی خیر فرما، مظلوم مسلماناں دی مدد فرما، نمازی بݨا، دیندار بݨا، زندگی ݙے اسلام آلی، موت ݙے ایمان آلی۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم۔